Pakistan ex service men society ضلع عمرڪوٽ، سنڌ پيس ڪميٽي ضلع عمرڪوٽ جي عهديدارن سرپرستي اعليٰ سليم مڱريو، ضلع عمرڪوٽ جي صدر عبدالحڪيم خاصخيلي، تعلقه سامارو جي صدر علي بخش راهو، نائب صدر محمد علي خاصخيلي، جنرل سيڪريٽري عبدالحڪيم راهو پاران تعلقي پٿوري ۾ گڏجاڻي رکي وئي، جنهن ۾ تعلقي پٿوري جي باڊي چونڊي وئي. گڏجاڻي ۾ پيس ضلع عمرڪوٽ جي عهديدارن ۽ ميمبر وڏي انگ ۾ شرڪت ڪئي. پيس جي عهديدارن نيشنل پريس ڪلب جي ٽيم سان ڳالهائيندي چيو، پيس هڪ تنظيم آهي، هي تنظيم اسان رٽائرڊ فوجين جي فلاح، خدمت ۽ حقن لاء جوڙي وئي آهي. رٽائرڊ فوجين سان ڪنهن به قسم جي ڪا به زيادتي يا مسئلو هوندو ته اسان ان ساڻ هونداسين ۽ ان جا جائز مسئلا حل ڪنداسين. اسان وڌ کان وڌ پنهنجي رٽائرڊ فوجين کي پيس جو حصو ٺاهي هن تنظيم کي مضبوط بڻائينداسين. Report, doctor M Lal Waghani, divisional bureau chief.